أمو واي ملته وخان تنبيتي نبي محمد صلى الله عليه وسلم أن كتابنا منتي بارسي خيست بسماء لالو زوراستر نما منتي زوراسترزم منديس أكسمس أمنتين كن بارسيزم جامونيس نوامم أمنتي وقوتكم لما في البشن دورة دتشي فارسي وقاو بارسي خيستوري أمنتين كن أمنتي ميكانيزم يخان أمنتي ورّي بالدجبرو جامونيس نوامم أمنتين بارسي كن كتابن غرغرا لما كبا إسانيس دساتري في أفيستا جامون كتابني أفيستا جامو كن زند أفيستا جامو نسنو أمام كتابني دساتير جامو كن دساتير في كلن دساتير جامون بكلمة تقدم أفيستانيس كرد أفيستا في كلن أفيستا جامون بكلمة تقدم أكسما زندي في ما زند جامون أمام. These Parsi scriptures in several places Prophet Muhammad sallallahu alaihi wasallam كتابن بارسي كان يدو بستان وفينسين نبي محمد صلى الله عليه وسلم بكيدو تيمو مساوبت كتاب أفيستا كان بربادين يش بقولنا دي دم سدت لكو شربته كفي دي دم سقلتي مكان إسا إنجفتا جامه مكان إسا أستفرت أريتا جامه سوشين تجامه وامم جامه بسمجر أكتم بيتي خناتي إن إنجفتا سوشين تجامه وامم مكان إسا أستفرت أريتا جامه أكو بينو نبي محمد صلى الله عليه وسلم ويتمك بننسان إنجفتا نجر جيتي سوشين تجامه مو أكا إنسايكلوبيديا هاستينجيت نما غلطون فمو مالو جيتشو خنمو هيكا جيتشا مكا محمد جوت صلى الله عليه وسلم خنافو نبي محمد صلى الله عليه وسلم مكادان كتابان بارسي خيستي بسمني جرو دبالتان إني أستفيت أريتا جامي وامم جامي بسمي جر أستفيت أريتا جيتشو نمو نما غلطون فتو جيتشو كونيس هيكا مكا نبي محمد صلى الله عليه وسلم كلمتا إسا أحمد جوتي أحمد جيتشون إسا غلطون فتو جيتشو دبالتان أفيستا خيستي كتاب زميت جيشت بقولنا خد رجال كويس قلت مشان رتك نجا 95 that his friends will come the friends of Astavit Areta who will be fighting هريون نساني دوف هريون أستفيت أريتا ورا أمة بدير رجل الله ورا حالان يادو حالان دبتو أكسم ورا حالان دلو أرم نساني دبي سبات أكلن دبتو مولن خون واي صحابة دبچو جر مكان استفيت أريتا جو خان أسبرت تبسمي هيك كان إساتيس نما غلطون فتو يچو مكان نبي محمد صلى الله عليه وسلم تنبيتين كون واي صحابة دبچا جر صحابون نبي محمد صلى الله عليه وسلم أمة غاري أمة حالاياتو وان غاري دبتو وان غاري دلقو أرمني ساني دبي صبات أكلن دبتو خان يچون ورخون هنسو بنجچو أكما سينا رابرتي ما شاء الله صحابون اندي ورا دغات صحابas ما شاء الله they were truthful نبي محمد صلى الله عليه وسلم كتاب امنتي بارسي خلمتا خنته دساتير خيستيس وين دفين سيساني بسمجر دساتير جچجو جچو تلم الرجارم دس في آتر هي كان ذات كتاب كتا کو دنکبو جچو اكسمس جچ كنته خان سنگولار ته خان دستور جوف اكا جچ دو خان پلولار ته جاجل دستور جچون سيرا منتي جچو خنافو كتاب نكون كتاب سيرا منتي ته خان كتا کو دنکبو جچو اكا دساتير خيستي بسمتي ويتا فارسوني امنتي ساني گديسن ويتا وري زوراسترين امنتي ساني گديسن ويتا اسان قرار راجلتن نمني توكو گموجي خيستي دلت هردفتوني سا ورا فارسين انجفتو ورا فارسين تواتو اسان المناماتي فرحمتتو اسان بدمنا سجدا خيس جرون گبرن اسان غرمن ربي ابراهيم تيتي غرغلني سگدو مني سنسان موت رابليس اسان وگنتو تافي اولانو فارسي تسبغ في بكو تسگدا خم فارسي تو نبيين إساني نما دبي غاري دبتو في نما أنتو تاجايبات عندلو مولن خنيس نما براوسون تاني واي ارغمات مرافي غولا بي واي نبي محمد صلى الله عليه وسلم دبچو جير Prophet Muhammad sallallahu alaihi wasallam دبلتان بنداهش بقنا صدم لكو سجاها هنگدي دم تربارتي سوشنت نبي عمراتي جامع بسمجر اكو مدرتي سنيمه اكن سايكلوبيديا دايرتي بسمتي سوشنت يچان نما فارفم وقا غلطو يچول كونيس نبي محمد صلى الله عليه وسلم يبس تنبيتي كان خيزت نبي محمد صلى الله عليه وسلم نبي عمره كتاني بسمجر كون غباب متي